бар пояи 40 шикоят аз даъвати ҷавонони бемор ба артиш додситони ҳарбии минтақаи Кӯлоб санҷишҳои иловагии тиббӣ баргузор мекунад. қарори ниҳоӣ дар бораи қонунӣ ё ғайриқонунӣ будани даъват ба хидмати ҳарбӣ онгоҳ гирифта мешавад. вале бархе аз шикояткунандагон ба санҷиши ҳақиқӣ бовар надоранд. ҳарчанд додситони ҳарбӣ мегӯяд тафтиш ҷиддӣ хоҳад буд. همیشه ایلوواگی تیبی تعیین کرده باشه اگر پروژه همیشه ایلوواگی تیبی بده در حقیقت اسپورت شده که همون بچه ایلوواگی بیموری با قسمت غیر قانونی دوا شده باید نسبت کروماندین همون کمیسریت یا دکتران کمیسر دولتی قراری نیاز قبول کرده. اما برخی ساکنان میگویند که بیشتر شکایت‌های آنها بی‌بررسی میماند. یکی از آنها پدر طالبجان اشرفی 21 ساله است که میگوید پسر بیمارش را با وجود تشخیص‌های طبی به ارتش بردند. من رفتم پرکاتورای گارنیزون منطقه کلوب در شکایت کم عرضه نوشتم تو امروز یگام جواب نسبت عرضه ما اومد نیست. پیش از سربازشکاری طالبجان او را 12 اکتبر رسما به کمیسریت حربی فرخار دعوت کردند. کمیسیه طبی طالبجان را به سبب سوراخ بودن پرده گوشی چپش غیر قابل خدمت دانسته جواب داده است. محمدالله اشرف پدر طالبجان میگوید چرا برای سنجشی نتیجه های یک کمیسیه طبی باید کمیسیه دیگر تشکیل کرده شود. شکایت کنندگان دیگر میگویند سبب تکرار شدن چنین حالت ها به جزا ماندن آنهایی است که بیماران را با راه سربازشکار به خدمت میبرند تا نقشه را اجرا نمایند، ولی دادستان حربی منطقه کلاب به جزا ماندن گناهکاران را رد میکند. برای غیر قانونی دعوت کردن به خدمت حربی نسبت سردار زیرشعبه دوم کمیسریت حربی شهر کلاب و نسبت سردار زیرشعبه دوم کمیسریت نوای مومن‌آباد پرونده جنایتی آغاز کرده. یعنی از 40 شکایت وارد شده تنها نسبت 2 حالت پرونده باز شده است. محمدالله اشرف میگوید 3 ماه به این سو تلاش دارد ولی پاسخی نیست و اون نمیداند پسر بیمارش در ارتش چی حال داشته باشد. محمود جان رحمتزاده، آزادی، کلاب.